السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں اڄ ٻہوں ہی چس دا موسم ہے۔ سنگت، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال رہوݨے۔ تہاکوں اڄ فیکٹری دا ماحول ݙکھینے۔ فیصل آباد دے وچ جیڑھا نا بڑا ہی زبردست ماحول ہے، بدل بݨیا ودے، بارش تھئی ہے، نکی نکی بارش آندی کھڑی ہے، ٻہوں ہی ٹھڈی ہوا چلی کھڑی ہے سنگت۔ تے تہاکوں جیڑھا نا ماحول چیک کروینے سنگت، چیک کریسو۔ ٹھڈا موسم ہے سنگت، بڑا ہی مزیدار۔ کالے کالے بدل بݨے ودن، بارش میں نکی نکی لتھی کھڑی ہے، ماحول چیک کریسو سنگت۔ سنگت، زبردست ماحول ہے۔ ساری فیکٹری دے نال نال جیڑھیاں عمارتاں ہن نا، چیک کریسو سنگت۔ بدل بڑا وی آئی پی ہے، ٹھڈی ہوا چلدی کھڑی ہے سنگت۔ باقی سنگت، امید کرنے سارے ٹھیک ٹھاک ہوسو سنگت، تے اساں وی ٹھیک ہیں الحمدللہ سنگت۔ باقی جیڑھا ہے نا سارے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ تے باقی جیڑھا ہے نا لو you تھی ڳیا۔ امید کرینے ہیں سنگت تہاکوں جیڑھا نا ویڈیو ساری چنڳی لڳسی۔ تے اساں کوشش کرینے ہیں سنگت کہ جیڑھا نا ویڈیو صحیح بݨاؤں، جیڑھا نا اساں اپݨے ویوریں کوں جیڑھا نا خوش رکھوں، جیڑھا نا سارے ویوریں کوں ویڈیو پسند آوے، سارے ویور ویڈیو ݙیکھن دل لا کے۔ سنگت، اساں کوشش ایہے تے لڳے رہنے ہیں کہ ویڈیو صحیح بݨاؤں، جیڑھا نا سارے ویوریں کوں جیڑھا نا ویڈیو پسند آوے تے ساکوں جیڑھا نا ویور جیڑھا نا سارے سپورٹ کرن۔ تے باقی سنگت جیڑھا نا سپورٹ کریسو سنگت۔ باقی لو you تھی ڳیا سنگت۔ سپورٹ ساکوں سنگت ضرور کریسو۔ بدل زبردست بݨیا ودے، ہوا ٹھڈی چلی کھڑی ہے۔ ایں ٹائم اساں فیصل آباد دے وچ ہیں، فیکٹری دے وچ۔ ٻہوں کھلا ماحول ہے، ٹھڈا ماحول بݨیا کھڑے سنگت۔ پہلے ݙو چار ݙیہاڑ بڑی سخت گرمی رہ ڳئی ہے سنگت، تے شکر ہے اللہ دا ٻہوں لکھ لکھ کرم ہے، موسم ٹھڈا تھی ڳیا، بدل بݨیا ودن، بارش آ ڳئی ہے، تے گرمی دا زور ترٹ ڳئے۔ باقی سنگت لو you تھی ڳیا۔ تے امید کریں تہاکوں ویڈیو پسند آسی سنگت۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو۔ سنگت، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ باقی لو you تھی ڳیا، ملدے ہیں اڳلی ویڈیو۔